Alors, il y a quelques relations qu'il faut apprendre مهمين بزاف. كما كتعرفوا قلنا il faut que le spin il doit être différent de 0. C'est bien. Donc on détecte juste les noyaux du spin égal à différent de 0. Alors le spin il donne un noyau différent de 0. Bien sûr, on dit ouais, il existe un moment magnétique, moment magnétique et un moment cinétique. C'est bien. C'est pour cela on décode les diamagnétiques, si le monde, si il a des électrons, c'est les bas, et les paramagnétiques, il a des électrons, c'est les bas est égal à 0, etc. On a déjà vu ça. Alors, donc il y a une relation entre le moment magnétique et le moment cinétique. Bien sûr, selon l'axe vertical, la relation اللي كاينة حاولوا تعرفوها أن le moment magnétique est égal à le rapport gyromagnétique fois le moment cinétique. Ou le rapport gyromagnétique, ça dépend le noyau. Donc on a travaillé ici, le proton. Donc le rapport gyromagnétique, chaque noyau a le rapport gyromagnétique ديالها. C'est bien. وكاينه واحد relation أخرى اللي هي la relation de l'amour اللي هي دونك معروف هذه اصلا. دونك عرفنا ان اوميغا لينيتي ديالها هي الراديان سكوند موان زان. اوميغا كتساوي دي بي سور تي تيغال دو بي فوا لو فريكونس. دونك خدامين في 0 دونك فوا فوا لو رابور جيرومagnétique فوا لو شون. هادي ماشي بروتون فوا لو شون اكستير. ou bien soit كنعملو H0 soit B0. C'est bien. خاصكم نحفظو هادي حتى هي. و بارفوا هادي كتعطى بالتسلا ولا بالغوس. لا غولاسيون اونتر تسلا لونيتي اي غوس. واحد تسلا ايتيكال 10 أس 4 غوس. Alors, le fréquence est égal à rapport gyromagnétique fois H0 sur 2P. وكنعرفو بأن دلتا او est égal à H fois nu implique nu est égal à delta E sur H. و H غادي ندير هنايا. دونك delta E est égal à H fois le rapport fois H0 sur 2P. C'est bien. دونك هادو كيكو غولاسيون خصكم تحفظوهم مزيانين. غنحتاجوهم في لي زيكزيرسيس ان شاء الله. واحد لا نوسيون تري امبورطون هضرنا عليه فاش هضرنا على تي اميس اللي هو l'environnement chimique ولا l'équivalence magnétique. c'est-à-dire فاش كتكون عندي لو نوايو qui présente même environnement chimique. هادي c'est-à-dire عندي واحد libre rotation ولا un plan de symétrique élément de symétrique شي حاجه كاينه تماك. par exemple بحال هذا مثلا إلا لاحظت هاد لا موليكول هادي مثلا لا موليكول فيها 3 بروتون. نورمالمون خص يكونوا عندي السبيكتر ديالي اللي هو لانتونسيتي اون فونكسيون من بعد غادي نشوفو اون فونكسيون دو ديبلاسمون شيميك يطلعوا عندي 3 بيك. كل بروتون خص يطلع البيك ديالو. ولكن في حقيقة الأمر كيطلع ليا غير واحد. علاش؟ لأن هاد اش راه يساوي هو هذا نيت هو هذا نيت. هذا راه كيشوف هنايا بنفس ميم انفيرونمون نفس لونغل لا ميم شوز. هذا اوسي لا ميم شوز. هذا داير هكا تتخيدري. اوكي دونك هاد ثلاثة كاملين هما هكا. دونك ها واحد ها الثاني ها الثالث شي طال فوق شي ثلاثة بهم فوق شي. كيكون كيبان غير واحد وكيكون طويل شي شوية. سي بيان. اي نوتر اكزومبل نوتر موليكول. دونك عندي 2 H ولكن عندي لو بلون دو سيميتري اللي هو هذا. دونك هاد اش هذا كيشوف نفس حيت حاول ايماجيني الي داير هكا تتخيل ريك.
دونك هاد اش هادي كيشوف الكلور بنفس اللونجل، كيشوف في البرون بنفس لونجل اللي كيشوف فيه هاد الاش هذا. سي بيان ميم اونجل. الوغ حتى هو كيطلع ليا جوست اون سول بيك، اما نورمالمون راه هو واحد طلع فوق الاخر وكيبان جوست اون سول بيك. هاد لا نوسيون راه تري امبورطون، غادي نشوفوها في دي موليكول في دي زيكزامبل. بحال تي ام اس قلنا فيها 12 بروتون، ولكن كيكون عندي جوست اون بيك. علاش؟ لان لي 12 بروتون عندهم ميم انفيرونمون شيميك. الوغ قلنا لو ديبلاسمون شيميك. دونك دابا نخدمو على الديبلاسمون شيميك. دونك بار ديفينيسيون déplacement chimique c'est pas une unité et c'est partie par million, donc est égal la différence des fréquences sur nu 0 fois 10 à la puissance 6. علاش 10 على la puissance 6؟ غير باش نبينو هاد الارقام، باش يبانو هاد الارقام، لان الا عملت لي كالكول الا ما درتش هادي في لي زابليكاسيون غادي نلقاو 0,00000. دونك كان ملتيبلي باغ 10 على بويسون 6 باش يبانو ليا دي اعداد اللي هما سامبل. سي بيان. الوغ لا ديفيرونس فوالا سي دو تي ام اس et le pic ce qu'on cherche. Ok, donc toujours le TMS sur les références du placement chimique est égal à, ou bien la fréquence est égale à 0. لا بالنسبة لهنا je sais pas. Donc le déplacement chimique il est عنده 0. C'est bien. Alors TMS déplacement chimique. دونك خصكم يكون عندكم كيلكو نوسيون هنايا من بعد في لي زابليكاسيون دي زيكزارسيس غادي يبان اكثر. دونك الا عندي دونك بالنسبه للاعداد راه ما كيفوتوش 11 12 هكاك سا ديبون. دونك لي زابليك في ليكزارسيس غادي يبان لكم اكثر. دونك الا كان فير لو تي ام اس كنقولوا الي بلاندي الي بلانداج. سيتادير سي كوا بلانداج؟ سيتادير الي بازيك. سيتادير عندي دي زاش موان. Les H ils sont chargés négativement. بحال TMS قلنا TMS il est عنده واحد لي زاش اللي هما très chargés négativement. donc داكشي علاش مشاو il est blindé, il est très blindé. عنده واحد لو شون très fort. déjà قلنا عنده واحد la constante d'écran très fort. c'est bien. إلا كنمشي فيغ سو سونس لا دونك قد ما كتزاد لو بي بي ام كنسميو لو ديبلانداج بلو ديبلانداج. اي اوسي لي زيفي الكترونيك سولون فيغ هاد لو سونس. لي زيفي اندكتيف بيان لي زيفي ميزومير. توجور لي زيفي ميزومير بلوز امبورطون كو لي زيفي اندكتيف. سي بيان.